الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولسوف يؤتيك ربك فترضى. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. علماء کرام، سادات اعظام اور میرے پیارے دوستو، بزرگوں، بھائیوں، اللہ کے مقدس کلام سے جو ایک آیے کریمہ اس فقیر ناچیز نے تلاوت کی، اس آیہ پاک کے اندر اللہ اپنے حبیب سے مخاطب ہے۔ رب کائنات نے فرمایا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى، اور البت ان قریب اے محبوب تیرا رب تجھے عطا کرے گا۔ فترضا، پس تو راضی ہو جائے گا۔ میرے محبوب تیرا رب تجھے دے گا، عطا کرے گا، اور اتنا عطا کرے گا کہ تو راضی ہو جائے گا۔ بھلا سندھی دا سمجھو یا اردو دا سمجھو جی؟ اسٹیج وارا چوندا اردو، ہیڏو وارا چوندا سندھی۔ خدا خوش کندو۔ مالک الملک ذوالجلال والاکرام فرمايو مدینے وارے سائیں کي ته منهنجا محبوب ان قریب تنهنجو رب توکي ڏيندو۔ ڇا ڏيندو؟ ڪيترو ڏيندو؟ ڪهڙي شيءِ ڏيندو؟ پٽ سمجهو ٿا نه، ڏيڻ جا انداز هوندا آهن۔ ڪي شيون ڳڻي ڏبيون آهن، ڪي شيون ماپي ڏبيون آهن، ڪي شيون توري ڏبيون آهن۔ مثال پئسا ڏبا آهن ته توري نه ڏبا آهن پئسا۔ ڀلا سنڌي به نٿا سمجهو ڇا؟ ڳالهايو ته صحيح ته خبر پوي ته توهان سمجهو ٿا يا نٿا سمجهو۔ الله مديني واري جو ديدار ڪرائيندو، الله ڪندو سدائين خوش هوندو۔ اڄ حب ۾ پهريون ڀيرو توهان جي منهنجي ملاقات ٿي آ. دل کولي چئو سبحان الله. وري به هٿ مٿي ڪري چئو سبحان الله. جيڪي نه گونگا هجن توهان ۾ اهي ڀلي چپ ڪيون ويٺا هجن انهن تي ميار ئي ناهي. جنهن کي الله زبان ڏني آ مديني واري جي واکاڻ ٻڌي چوندو. اگر ڪنهن کي پئسا ڏبا آهن ته اهي توري يا ماپي نه ڏبا آهن پر اهي ڳڻي ڏبا آهن. جب پيسي ديتي هين تو وو گن ڪر ديتي هين، زمين ديتي هين تو ناپ ڪر ديتي هين. ڪپڙو ڏبو آ ته ڪڇي ڏبو آ. جيڪڏهن سون چاندي ڏبو آ ته ان جون ساهمي تارازي به جدا هوندي آ. وٽ به جدا هوندا آهن. الله ٿو فرمائي ته حبيب تنهنجو رب توکي ڏيندو. منهنجا مولا ڇا ڏيندين، ڪيترو ڏيندين، ڪهڙي شيء ڏيندين، ڳڻي ڏيندين، توري ڏيندين، ماپي ڏيندين، ڪڇي ڏيندين، ڪيئن ڏيندين؟ رب ٿو فرمائي فترضيٰ حبيب جنهن ۾ تون راضي ٿيندين تيئن توکي ڏيندس. مين دونگا، آپ کو دونگا اور اتنا دونگا اور وو ڪڇ دونگا ڪي جس مين تو راضي هو جائي. مقام مصطفيٰ ديکيي، ميري آقا ڪي شان ديکيي، حضور ڪي الله ڪي بارگاھ مين منزلت ديکيي ڪي رب ڪائنات جو خالق هي، جو مالڪ هي، جو رازق هي، وو فرما رها هي ڪي محبوب تجهي اتنا دونگا ڪي تو تو الله تعالي ديتا تو هم ڪو ڀي هي آپ ڪو ڀي ملا هي يا نهين ملا بولو الله ڪي نعمتين ملي هي يا نهين ملي حب والي بولو زور سي رب ني ديا هي يا نهين ديا ليڪن جو ڪڇ ديا هي اس ني اپني مرضي سي. جو ڪڇ ديا هي رب ني اپني مرضي سي ديا هي اور محبوب ڪو فرماتا هي تجهي دونگا تيري مرضي سي بس يه فرق هي هم بندي هين الله ڪي بندي هين وو همين ديتا هي اپني مرضي سي ڪبهي هم سي پوڇتا نهين ڪي حب والو تمهين ڪيا چاهيي ڪتنا چاهيي اگر تم سي الله تعالي پوڇي نا تو اگر دو دڪانين هين تو تيسري مين نظر هي بولتا يه ڀي مجهي ملي ايڪ پلاٽ ليا هي تو پڙوسي والي پلاٽ مين نظر هي ڪي يه ڀي مجهي ملي همارا پيٽ ڀرني ڪا نهين يه دنيا ڪي لالچ ڪم نهين هوتي الله ني بهت ڪڇ ديا هي ليڪن هماري پيٽ يه لالچ والي آنکين ڀرتي نهين هم سي رب ڪڇ پوڇتا نهين ڪي تجهي ڪتنا چاهيي ڪتنا عطا ڪرون ڪتنا دون وو ديتا هي هر ايڪ ڪو اپني مرضي سي ديتا هي ليڪن محبوب ڪو ديتا هي محبوب ڪي مرضي سي. اگر محبوب ڪو ڀي اپني مرضي سي the تو ڦر محبوبيت ڪيسي ڦر محبوبيت ڪيسي ڦر تو سارون ڪي ساٿ معاملا ايڪ جيسا هو گيا نا هم ڪو ڀي the اپني مرضي سي اور محبوب ڪو ڀي the اپني مرضي سي ڦر محبوبيت نهين رهتي محبوب تو اسي ڪهتي هين من لدن العرش الي تحت الثري يطلبون رضائي وانا اطلب رضاک يا محمد صلي الله عليه وسلم عرش معليٰ سي ليڪر تحت الثريٰ تڪ يه جتني 14 طبق هين نا ان مين جو ڀي چيز هي وو ميري رضا چاهتي هي اور مديني والي مين رب تيري رضا چاهتا هون. दुनिया चाहती है खुदा राजी हो जाए, खुदा चाहता है मुस्तफा राजी हो जाए। खुदा की रजा चाहते हैं दो आलम, खुदा चाहता है रजाए मोहम्मद। फर्क है या नहीं? और अल्लाह तबारक व तआला ने फरमाया कि महबूब तुझे दे चुका, दे रहा हूं और अभी आगे देना है। कुछ नेमतें हैं जो मेरे नबी को अल्लाह ताला ने दे दी हैं। मसलन रब्बे कायनात ने फरमाया इन्ना आतोइना कल कौसर, हबीब हमने आपको कौसर दे दी। ये नहीं फरमाया कि दूंगा। पुट मूडे ध्यान कयो, ॾियां थो, ॾींदुसि, ॾिनम, फर्क आहे या नाहे? जी फर्क आहे या न? मिसाल हूंदो आहे ॻाल्हि खे सम्झाइण जे लाइ, मिसाल सम्झाइण जे लाइ। मसलन हे 100 रुपया है मुंहिंजे हथ में, नाम क्या है आपका? नियाज अली। ये 100 रुपए हैं, ये आपको दूंगा, दिया नहीं, मेरे हाथ में है, मेरी मिल्कियत है, दूंगा जब मेरी रजा हो, जब मैं चाहूं दूंगा, अभी दिया नहीं, और दे रहा हूं, अभी दे रहा हूं, अभी दे रहा हूं, दे दिया, ये 100 रुपया आपको दे दिया, ये हवाले कर दिया, ये हुआ माजी, दे दिया, जो चीज हवाले कर दी। दे रहा हूं, ये है जमाने हाल, अभी दे रहा हूं। दूंगा, ये है मुस्तकबिल। अब मदीने वाले को अल्लाह ताला ने कुछ ऐसी चीजें हैं जो दे दी हैं, हवाले कर दी हैं, कुछ अभी दे रहा है, कुछ अभी दे रहा है, और कुछ के लिए वादा कर रखा है कि दूंगा। जो कुछ दे दिया है वो क्या दिया है? हुस्न ऐसा दिया कि हसीनों का सरदार बना दिया, इल्म इतना दिया कि सारी कायनात का इल्म एक कतरा है, मुस्तफा का इल्म समंदर है। सारी कायनात का अंबिया, औलिया, सुलहा, ये दाना, दानिश्वर, ये प्रोफेसर, ये डॉक्टर, ये वकील, ये वजीर, ये दाना, ये दानिशमंद, इन सब का अकल इकट्ठा किया जाए, इल्म इकट्ठा किया जाए, तो ये सब का इल्म एक कतरा है, मेरे मुस्तफा का इल्म समंदर है। सारी कायनात का इल्म और अमल एक जर्रा है, मुस्तफा का इल्म उसकी निस्बत में एक रेगिस्तान की तरह है। रेगिस्तान होता है, उसमें लातादाद जर्रे होते हैं, वो मिलियार होते हैं, मिलियन नहीं मिलियार होते हैं, लातादाद जर्रे होते हैं, उनमें से एक जर्रा उठा लिया जाए। वारीअ जी वॾी भिट हुजे न, हिन सॼे जलसे वारनि खे गॾु करे हिकिड़ी वारीअ जी भिट ते छॾियूं, बाबा हे ज़रा वेही ॻणियो। हे सॼे जलसे वारा न सॼी राति ॻणनि त बि हिक भिट जी वारी जा ज़रड़ा ॻणे पूरा। हा, सॼी दुनिया जा वारी जा ज़रा, उन जी भेंट में हिकिड़ो ज़रड़ो, सॼी कायनात जो इल्म ऐं अकुल हिकिड़ो ज़रड़ो आहे। مديني واري سائين جو علم لاتعداد صحرا وانگر. ڪان رسول الله صلي الله عليه وسلم ارجح الناس عقلا مديني وارو سائين سڀني انسانن کان وڌيڪ عقل وارو. اهو ڏئي ڇڏيائينس. توهان کي ٻڌايان ٿو ته ڪجهه شيون مديني واري کي رب ڏئي ڇڏيون آهن، ڪجهه ڏئي ٿو پيو ۽ ڪجهه اڃا اڳتي. ڇا ڏنئي؟ حسن اهڙو ڏنئي جو حسينن جو بادشاهه بڻايائين. عقل ايترو ڏنئي جو عاقلن جو سردار بڻايائين. علم ايترو ڏنئي جو سڄي دنيا جي عالمن جو استاد بڻايائين. فهم ايترو ڏنئي، تدبر ايترو ڏنئي جو سڄي دنيا جا مدبر، مفهم هڪ پاسي منهنجي دلبر محمد ڪريم جو تدبر اڃا گهڻو. معجزا ايترا ڏنئي جو سڀني نبين جا معجزا هڪ پاسي مديني واري سائين جو هڪڙو معجزو قرآن سڀني کان اعليٰ ۽ بالا. حضرت آدم کان عيسيٰ روح الله تائين ڪم و بيش سوا لک نبي آيا، سڀني نبين جا معجزا هڪ پاسي، مديني واري سائين جا معجزا اڃا گهڻا. پٽ سمجهو منهنجي لڄپال نبي کي رب شان اهڙو ڏنو جو هڙئي شان وارن جا شان گڏ ڪجن، مصطفيٰ جو شان اڃا مٿي. رفعت، بلندي، اوچائي ايتري ڏنئي، ايتري ڏنئي جو نبي مسجد اقصيٰ ۾ رهجي ويا، ملائڪ ستن آسمانن ۾ رهجي ويا، جبريل سدرة المنتهيٰ تي رهجي ويو، تنهنجو منهنجو نبي سڀني کان مٿي هليو ويو. رفعت ۽ بلندي ايتري ڏنئي جتي ڪي ڪير ڪنهن جو وجود ته نه پهچي سگهي پر ڪنهن جو علم عقل به پهچي نه سگهي. صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا رسول الله. محبت سان گڏجي چئو صلي الله. سبحان الله طاقت ايتري ڏنئي مديني واري سائين کي طاقت پاور پاور ايترو ڏنئي جو جيڪڏهن هيئن آڱر جو اشارو ڪري ته چنڊ اڌو اڌ. هي هڪڙي آڱر جو پاور آ. اهڙيون پنج آڱريون هڪڙي هٿ ۾ هن. وري هٿ جو پنجو طاقت وارو آ. هي جي آڱر جو ڪمال آ ته مصطفيٰ جي هٿ جو ڪمال ڇا هوندو ته هٿ واري رسول جو ڪمال ڇا هوندو. جيڪڏهن اشارو ڪري ته لٿل سج واپس وري اچي. مصطفيٰ جو پاور آ، هٿ جو اشارو ڪري ته پهڻ، جبل، پاڻيء مان ترندا پٿر مصطفيٰ جي اڳيون هلي اچن. جي سڏ ڪري ته کجيء جو وڻ پاڙان پٽجي جهومندو جهوٽندو صلاتون ۽ سلام پڙهندو حضور جي قدمن ۾ اچي ڪري. جيڪڏهن اعرابي اچي، اعرابي ٿو چئي ته توهان الله جا رسول آهيو؟ پاڻ فرمايو ها الله جو رسول آهيان. چيسين هي کجيء جو ڇڳو ڏوڏن جو، کجيء جو ڇڳو. منهنجا محبوب جيڪڏهن اهو اچي شاهدي ڏئي ته مان به ڪلمو پڙهندس. مديني واري سائين سڏ ڪيو. سڏ ڪيو ته اهو کجيء جو ڇڳو ڊوڙندو محبوبن جي اڳيان آيو ۽ هڪ هڪ ڏوڏي مان صلاتن ۽ سلامن جا آواز پيا اچن. मेरे आका फरमाते हैं मैं आज भी उस पत्थर को जानता हूं मक्का मुकर्रमा में अभी मैंने ऐलान नबूवत नहीं किया था जब भी मैं उधर से गुजरता वो पत्थर मुझे देखता तो कहता अस्सलातु वस्सलाम अलैका वो पत्थर मुझे पहचानता था वो पत्थर मुझे वो पत्थर मुझे هن وهابي کان ته اهو پٿر به ڀلو هو جيڪو مديني واري سائين کي نه سڃاڻي نه ان نڀاڳي کان اهو پٿر به ڀلو هيو ها اعرابي آيو مئل ڳوهه کڻي آيو ڳوهه ڳوهه سمجهو ٿا نه گلوئي مئل کڻي آيو ڳنڍ ٻڌي سائين جي اڳيون اچي رکيائين. چوڻ لڳو تون الله جو رسول آهين؟ سائين فرمايو ها مان الله جو رسول آهيان. چيائين جيڪڏهن هيء مئل ڳوهه ڳالهائي تنهنجي رسالت جي شاهدي ڏئي منهنجو واعدو آ ته مان به ڪلمو پڙهندس. مان ضديرو ناهيان، وهابي ناهيان جو ضد ڪري بيهان. جي هن ڳوهه شاهدي ڏني مان به ڪلمو پڙهندس. سائين فرمائن ٿا يا ضب من انا اي ڳوهه ٻڌاء ته مان ڪير آهيان؟ ته اها ڳوهه فصيح بليغ عربي ٻولي ۾ چوڻ لڳي انت سيد العالمين مان شاهدي ٿي ڏيان ته تون سڀني جهانن جو سردار آهين، سڀني نبين جي پڄاڻي وارو رسول آهين، تون خاتم النبيين آهين. اها ڳوهه به شاهدي پئي ڏئي ته مديني وارو سائين خاتم النبيين آ. تاجدار ختم نبوت مديني وارو سائين آ. ها هن ملان کان اها ڳوهه به ڀلي. هن چنڊي کان اها ڳوهه به ڀلي جيڪا چئي پئي ته محبوب تون سيد العالمين آهين، سڀني جهانن جو سردار آهين ۽ هي ڪلمو به پڙهي نبي جو امتي به سڏائي وري چئي ٿو نبي اسان وانگر هو، اسان جهڙو هو، اسان جهڙو بشر هيو، توکان ته اها ڳوهه به ڀلي هئي جيڪا چئي پئي نبي انسانن جهڙو ناهي، نبي سيد العالمين آ، خاتم النبيين آ. ها سبحان الله اهي نعمتون حضور کي رب ڏئي ڇڏيون. جيئن اڳيون ڏسن تيئن پٺيون ڏسن. جيئن روشني سج جي ۾ ڏسن، چنڊ جي چانڊوڪي ۾ ڏسن، تيئن رات جي اونداهي ۾ به ڏسن. جيئن جيئن سامهون واري کي، ويجهو واري کي ڏسن، تيئن پري واري کي ڏسن. جيئن جيئن منهنجا سهڻا حبيب مديني ۾ آيل عاشق کي ڏسن، تيئن حب جي هن جلسي ۾ ويٺل غلامن کي ڏسن. سبحان الله سبحان الله جيئن انسانن جا جسم ڏسن، تيئن انسانن جا روح ڏسن. هي فقير گل حسن امير بخش ابا هي ماڻهو ڏسو ٿا ڏسو ٿا ڀلا هن ۾ روح آهي يا ناهي سچي ٻڌايو ڀلا روح ڏٺو اٿوس سچي ٻڌايو روح اٿس روح آهي تڏهن ته بيٺو آهي. ڏسي ٿو، کلي ٿو، ڳالهائي ٿو، هلائي هلي ٿو، ٻڌي ٿو، چکي ٿو، سڀ صلاحيتون تڏهن آهن جڏهن روح ۽ جي روح نڪري وڃي ته جسم مردو، نه هلي، نه ڏسي، نه ڳالهائي، نه چکي. روح آهي پر روح نظر اچيو ٿو؟ نه. پر مديني وارا سائين جي نيڻ کڻن نه، جيئن جسم ڏسن تيئن روحن کي به ڏسن. سائين جن ويٺا آهن مسجد نبوي شريف ۾. ڪاٿي؟ ڪاٿي؟ مسجد نبوي شريف ۾. اردن جو ملڪ مسجد نبوي شريف کان تقريباً 2500 ڪلوميٽر پري آ. اردن ۾ موته جو ميدان آ، موته جو. مان پنهنجي اکين سان اهو ميدان ڏسي آيو آهيان. موته جي ميدان ۾ جنگ پئي هلي. حضور ويٺا آهن مسجد نبوي ۾. سائين فرمائن ٿا ته اچو اچو ته ٻڌايانو جنگ ۾ هينئر ڇا ٿو پيو ٿئي. هينئر تلوار، جهنڊو عبدالله بن رواحه جي هٿ ۾ آ. عبدالله بن رواحه منهنجو اصحابي، منهنجو جهنڊو انهي جي هٿ ۾ آ. سائين فرمائن ٿا، عبدالله کي تير لڳا، عبدالله زخمي ٿيو، عبدالله ڪري پيو، عبدالله شهيد ٿي ويو. چئو انا لله و انا اليه راجعون. اصحابن سڀني انا لله و انا اليه راجعون پڙهي. ٻيلي قسم اٿو الله جو سچي ٻڌائجو توهان کي هتون ڪراچي نظر اچي ٿي؟ ڪراچي نظر اچيو ٿي؟ توهان کي هتون وندر نظر اچي ٿي؟ توهان کي اٿل نظر اچي ٿي؟ خضدار ته پري ٿيو، هن ڀت جي پويون جو به توهان کي ڪجهه نظر نه ايندو. هن قنات جي پٺيون به توهان کي ڪجهه نظر نه ايندو. هيء تنهنجي منهنجي نظر آ، هيء مديني واري مير جي نظر آ. سائين فرمائن ٿا، جهنڊو عبدالله بن رواحه جي هٿ ۾ آ، مان ڏسان ٿو ويٺو جنگ جو منظر. عبدالله شهيد ٿي ويو. سائين فرمايو، پڙهو انا لله و انا اليه راجعون، عبدالله بن رواحه شهيد ٿي ويو. وري سائين فرمائن ٿا ته هاڻي جهنڊو آهي، جهنڊو آهي جعفر جي هٿ ۾. ڪنهن جي هٿ ۾؟ جعفر مولا علي شير جلي حيدر ڪرار جو ڀاء آ. سائين فرمائن ٿا ته هينئر جهنڊو علي جي ڀاء جعفر جي هٿ ۾ آ. جعفر لڙائي ٿو ڪري. سائين فرمائن ٿا مان ڏسان ٿو پيو. سائين فرمايو جعفر زخمي ٿي پيو آ. جعفر زخمي ٿي گهوڙي کان ڪري پيو آ. جعفر شهيد ٿي ويو. چئو انا لله و انا اليه راجعون. جعفر شهيد ٿي ويو. سائين فرمائن ٿا هاڻي مان ڏسان ٿو ته جعفر جو بدن موته جي ميدان ۾ آ پر جعفر جو روح اڏاڻو آ، آسمانن ڏي ٿو وڃي. پهريون آسمان، ٻيو، ٽيون، چوٿون، پنجون، ڇهون، ستون آسمان ٽپي هاڻي جعفر جو روح جنت ۾ آ. سائي رنگ جي پرندي جي صورت ۾ جعفر جو روح ملائڪن سان گڏ اڏامي رهيو آ، مان محمد ڏسي رهيو آهيان. آپ ميري طرف توجه ڪرين. ذرا ڌيان سي سنين. ديکين چيز ڪتني ڀي بڙي هو جيسي هم سي دور جاتي هي وو ڇوٽي نظر آتي هي. يه هوائي جهاز هي نا هم ديکتي هين ايڪ ڇوٽي سي پرندي ڪي مانند نظر آتا هي جب نيچي اترتا هي تو يه جهاز جو هي نا بوئنگ 777 جهاز اس مين 400 آدمي بيٺتي هين سامان سميت. 400 آدمي جس مين بيٺتي هين وو همين ايڪ ڇوٽي سي چڙيا ڪي طرح نظر آتا هي ڪيونڪه جيسي اوپر جاتا هي وو ڇوٽا نظر آتا هي ڦر اور اوپر جائي تو هماري آنکون سي اوجهل هو جاتا هي نظر نهين آتا راڪيٽ جب اوپر چلا جاتا هي هماري آنکين ديک نهين سڪتي يه جعفر ڪا روح هي جو ساتون آسمانون ڪي اوپر. ऊपर फरिश्तों के साथ वहां पर तैर रहा है, मेरे आका मदीना में बैठकर उसको देख रहे हैं। मलाइकनि खे बि ॾिसनि पिया ऐं जाफ़र जे रूह खे बि ॾिसनि पिया। अबा मलाइक तव्हां ॾिठा आहिनि हब वारा, हे क़ुर थो मथे ते रखांव, सची ॿुधायो मलाइक ॾिठा अथव? अधु ॼणा हथु खणनि था, बाक़ी अधु रोज़ कचहरियूं कंदा आहिनि मलाइकनि। ॿुधायो फरिश्ता ॾिठा अथव? मलाइक नज़र ईंदा आहिनि? तव्हां सां गॾु मलाइक आहिनि या न? कुल्हनि ते किरामन कातिबीन वेठा आहिनि या न? आहिनि, पर नज़र नज़र हाय हाय हाय, इहा तुंहिंजी मुंहिंजी नज़र आहे, हीअ मदीने वारे साईं जी नज़र आहे। क़ुर थो फरमाए व तरल मलाइकत हाफ़ीन मिन हौलिल अर्श, हबीब तूं मलाइकनि खे बि ॾिसी थो जेके अर्श जे चौधारी तवाफ़ था कनि। मालूम थियो त तुंहिंजी मुंहिंजी नज़र ॿी आहे, मदीने वारे जी निगाह। अॼु को आशिक वञे न गुंबद ख़दरा में मवाजे शरीफ ते वञी अस्सलातु वस्सलाम अलैका या रसूल अल्लाह पढ़े, हुज़ूर हुन जो सलाम ॿुधनि था, आशिक खे ॾिसनि था। पर हितों हब मां को हले थो न, हब मां हले थो मदीने शरीफ जे लाइ, त सोणे हबीब फरमायो त मूंखे उते ख़बर पवंदी आहे त मुंहिंजो ग़ुलाम फलाणे शहर खां फलाणे वतन खां अॼु निकितो आहे, मूंखे मदीने में ख़बर पवंदी। जेको मदीने में अचे उनखे ॾिसनि, उन जा सॾ ॿुधनि, उनखे जीअ जो जवाबु ॾियनि। पर साईं फरमाइनि था भली तव्हां हब में वेठा हुजो, मा मिन मुस्लिमिन युसल्लिमु अलैया इल्ला बलगनी सौतुहु, भली हब में वेठो हुजी, दुनिया जे कहिड़े बि कुंड में वेठो हुजी, जेॾी महिल सलात सलाम पढ़ंदो ई तुंहिंजो आवाज़ मूं ताईं पहुचंदो आहे। हितां वारो आवाज़ हुते इल्ला बलगनी सौतुहु, उन जो आवाज़ मूं ताईं पहुचे थो। पोइ असाबनि चयो कालू व मिन बाद वफ़ातिक या रसूल अल्लाह, या रसूल अल्लाह हींअर त ॿुधो था, पर जॾहिं तव्हां मज़ारे अनवर में वेंदव, गुंबद ख़दरा में पर्दा नशीन थींदव, भला पोइ बि असांजा सलाम ॿुधंदव, पोइ बि असांजा दुरूद ॿुधंदव? साईं फरमाइनि था हा, जीअं हींअर ॿुधां थो, वफ़ात खां पोइ बि ईअं तव्हांजा दुरूद ऐं सलाम ॿुधंदुसि। क़ाल व मिन बाद वफ़ाती फ़इन्न अल्लाह हर्रम अलल अर्द अन ताकुल अजसाद अल अंबिया, अल्लाह ताला ज़मीन ते हराम करे छॾियो आहे नबियनि जे जिस्मनि खे मिटी न खाईंदी आहे। इमाम बैहकी रिवायत थो आणे फ़इन्न नबी अल्लाह हय्युन युरज़क़, बेशक अल्लाह जो नबी पंहिंजी क़बर में हयात आहे, उनखे रिज़्क बि ॾिनो वेंदो आहे। साईं फरमाइनि था जॾहिं क़यामत क़रीब थींदी, ईसा आसमाननि तां लही ईंदो, लइन काम अला क़बरी फयक़ूल या मुहम्मद लउजीबन्नहु, ईसा रूला ईंदो, सफ़र कंदे मुंहिंजे मदीने में ईंदो। किथे ईंदो ॻाल्हायो? मदीने में ईंदो। मदीने में अची मुंहिंजी मज़ार ते बीह ऐं सॾु कंदो या रसूल अल्लाह। छा चवंदो? माना या रसूल अल्लाह चवणु या बिदअत नाहे, नबियनि जी सुन्नत आहे। हज़रत ईसा रूहुल्लाह सॾु कंदो, साईं फरमाइनि था लउजीबन्नहु, त ज़रूर बिल ज़रूर उनखे जीउ जो जवाबु ॾींदुसि। مديني واري سائين کي رب اهو پاور ڏنو آ جو مديني ۾ اچڻ واري کي ڏسن پر حب واري کي به. جيڪو نبي ستن آسمانن کان مٿي حضرت جعفر طيار جي روح کي ملائڪن سان گڏ اڏامندي ڏسي سگهي ٿو، سو حب واري هنن عاشقن کي به چئو. آهي ايمان؟ جنهن کي پڪ ناهي هلي اچي مان ان کي قرآن ۽ حديث مان ثابت ڪري ڏيندس. ڀلا جي نه مڃي ضد تي هجي ته پوء قرآن گهمندس منهن تي. مديني وارو سائو قرآن منهن تي گهمندس ڀئي مان ڇا ڪندوسانس. پٽ اسان مڃندا آهيون، اسان جو عقيدو قرآن ۽ حديث وارو آ، مديني وارا سائين ڏسن به ٿا ته ٻڌن به ٿا. مصطفيٰ جي سماعت به بي مثال آ ته بصارت به بي مثال آ. جيئن مديني ۾ اچڻ واري جو سلام ٻڌن، تيئن حب واري جو سلام به. سبحان الله سبحان الله. مولانا اشرف علي ٿانوي جنهن کي ديوبندي پنهنجو حڪيم الامت سڏيندا آهن، انهي به لکيو آ ته هڪڙو ولي سڳورو سيد احمد ڪبير رفاعي رحمة الله عليه رفاعي سلسلي جو بزرگ آ، مديني شريف ۾ آيو، سهڻي نبي جي روضي اطهر تي بيهي ۽ چئي ٿو يا رسول الله گهر ۾ هوس ته روز زيارت ڪرائيندا هيؤ، حبيب اڄ توهان جي تڏي تي آيو آهيان. توهان جي مديني پاڪ ۾ آيو آهيان، منهنجا محبوب اڄ دل چوي ٿي هٿ ملايو ته هٿ کي چمي ڏيان. مزار انور کلي وئي، روضي اطهر منجهان مديني واري سائين جو هٿ مبارڪ ظاهر ٿيو آ، سيد احمد ڪبير رفاعي رحمة الله عليه حضور جي هٿ ۾ هٿ ملائي هٿ کي چمي ڏني آ. انهي مهل 4000 ماڻهو موجود هيا مسجد نبوي ۾ گهڻا؟ 4000 ماڻهو، انهن 4000 ماڻهو حضور جي هٿ مبارڪ جي زيارت ڪئي. ها سبحان الله. هلي ڏس نه مديني ۾ ڇا ٿو ملي. هلي ڏس نه مديني وارا ڇا ٿو پنهنجي مهمانن سان مهربانيون ڪري. هڪڙو ماڻهو يمن کان آيو، يمن کان جيڏي مهل مديني شريف ۾ پهتو ته سائين جن جي روضي اطهر تي بيهي چئي ٿو يا رسول الله مديني ۾ توکان سوا مون کي ڪير نه سڃاڻي، توکان سوا مون کي ڪير نه سڃاڻي، مان وڏو پنڌ ڪري آيو آهيان خاص محبوب تنهنجي لاء. سائين مون کي هتي گهرڙو به ڪونهي، ڪٿي رات رهندس، ڪپڙا به ميرڙا ٿي ويا اٿم، بک به ڏاڍي لڳي آ، اڃ به لڳي آ، حبيب مهمان توهان جو آهيان، منهنجو خيال به توهان ڪجو. جيئن نه هڪ ٻئي سان ڪچهري ڪبي آ، ائين پيو مديني واري سائين سان ڳالهائي. عرض ڪري ۽ اتون مواجه شريف کان هٽي اچي باب صديق وٽ هيئن ليٽيو آ، اڃا اک لڳي آ ته مديني واري جو ديدار نصيب ٿي ويو. سائين ٿا فرمائن، تون اسان جو مهمان آهين نه، توکي مانڙي به اسان کارائينداسين. سائين جن هيئن ماني ڏني آ ۽ کير جو پيالو ڏنو آ، چئي ٿو اڌ ماني کاڌم ته ڍرو ٿي ويو. پيالو کير جو پيتم، بک به لهي وئي، اڃ به لهي وئي، ٿڪ به لهي ويا. باقي جيڪا اڌ ماني بچي نه، هي پٽڪي جو ور کولي انهي ۾ ويڙهي پٽڪي ۾ هڻي ڇڏي. ٻهراڙي جو ماڻهو پٽڪي جي ور ۾ اڌڙ ماني جو هڻي ننڊ ۾ خواب ۾ پيو ڏسي. اڃا اک کلي ته بک به لهي وئي، اڃ به لهي وئي. ڏسي ته چپن کي کير جي اڇاڻ لڳي پئي آ. هاڻي هيئن ويٺو آ، سوچي پيو ته ڪيئن ڪريمن مون تي ڪرم ڪيو آ. ڪيڏي مهرباني ٿي آ الله سهڻي حبيب پاڻ مون کي ماني ڏني. تيسين هڪڙو ماڻهو آيو اچي پاسڙي ۾ ويٺو ادا هتي منهنجو گهرڙو آ ان گهر ۾ تنهنجي رهائش جو انتظام ڪيو آ هي ڪپڙا به تنهنجا ميرا آهن مون کي ڏي ڌوئي صاف ڪري ڏيون. چيائين يار هي جاء جي گهر جي دانهن ته مان هتي ڏئي آيو هوس نه هي ڪيئن ٿو ڳالهه ڪري. ڪپڙن جي دانهن ته هتي ڏئي آيو هوس نه. لڳي ٿو ته هي موڪليل آ. هي پاڻ نه آيو آ هي موڪليل آ. چيائين ادا مان ائين نه هلندس مون کي ٻڌاء توکي ڪنهن موڪليو آ. منهنجو شرط آ مون کي ٻڌاء. چيائين ڀلا جي شرط ٿو رکين ته منهنجو به عرض آ. چي ڪهڙو؟ چيائين جيڪا ماني توکي مديني واري سائين ڏني هئي نه، ان جو اڌڙ جيڪو باقي بچيل اٿئي، ان مان ڪو ڳڀڙو مون کي به ڏيندين؟ چي ياد آيو ته اڌڙ ماني جو پٽڪي جي ور ۾ هنيو هيم، پٽڪي جو ور کولي ته باقي اڌڙ موجود آهي پٽڪي جي اندر. تيري ٽڪڙون پي پلي اب غير ڪي ٺوڪر پي نه ڊال جھڻڪيان کائين ڪهان ڇوڙ ڪي صدقا تيرا. هاء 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 اڄ به مصطفيٰ جي انهي مانين تي غلام پلجن ٿا پيا هلي ڏس ته سهي نه مديني ۾. مليا محبت وارن کي ديدار مديني ۾. ٿڪجي پيا آهيو؟ حب وارا ٿڪجي پيا آهيو؟ اچو ته گڏجي پڙهون نعت ته رحمت وسي. مليا محبت وارن کي ديدار مديني ۾، ڇڏيا باريء بخشي ڪل بدڪار مديني ۾. سبحان الله هو جتي غوث قطب ڪيئي ابدال به ايندا آهن جتي غوث قطب ڪيئي ابدال به ايندا آهن آقا جي خزاني مان جي جهول ڀريندا آهن سلطان سخي سرور سلطان سخي سرور سردار مديني ۾ مليا محبت وارن کي. جبريل به ايندو آ سائينء جي سلاميء لئه. هاء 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 جبريل به ايندو آ سائينء جي سلاميء لئه. فلڪن تان اچن فوجون گوهر جي غلاميء لئه. ميلو آ متل هر دم. ميلو آ متل هر دم. هر وار مديني ۾ مليا محبت. ڇڏيا باريء بخشي ڪل بدڪار مديني ۾. سبحان الله منهنجا دوستو مديني واري سائين کي رب پاور ڏسڻ جو به ڏنو ته ٻڌڻ جو به. هي ته نعمتون ملي چڪيون هن، ماضي ۾ ملي ويون. منهنجو پهريون جملو ياد ڪجو وسري نه وڃيو ڳالهه. مون چيو ته ڏيڻ جا زمانا ٽي هن، ڪا شيء ڏئي ڇڏي، ڏيان ٿو، ڏيندس. ياد آ وسري وئي. مديني واري سائين کي رب ڇا ڇا ڏنو آ. اصحابي ايترا جو ڪنهن نبيء کي ايترا اصحابي نه مليا جيترا مديني واري سائين. اهل بيت ايترا جو ڪنهن نبيء جو گهراڻو ايترو نه وڌيو جيترو مديني واري جا اهل بيت رب برڪت وڌي. امت ڪنهن نبيء کي ايتري نه ملي جيتري مديني واري سائين کي امت ملي. ها سبحان الله وجود جا ڪمال ايترا جو ڪنهن بشر کي، ڪنهن ملائڪ کي، ڪنهن نبيء کي، ڪنهن جن کي اهي وجود جا پاور، ڪرامتون، برڪتون، رحمتون نه مليون جيتريون مديني واري جي وجود ۾ رب برڪتون رکيون. سبحان الله بدن مان پگهر نڪري ته مشڪ جي خوشبوء اچي. وات مان لعاب نڪري ته مريضن کي شفا ملي. جيڪڏهن مديني وارو مير هلي جتي قدم رکي ته سڪل زمين سائي آباد ٿي وڃي. جي اس ۾ هلي ته مٿئون ڪڪر سايو ڪري. ملان جي مٿان به ڪڪر سايو ڪندا هوندا. ڳالهايو ڇو نٿا؟ جيڪو چئي ٿو نبي اسان وانگر آ، نبي هماري جيسي بشر ٿي، هماري طرح ٿي، ميري آقا ني صوم وصال رکا، وصال کا روزه رکا، روزه صبح رکا، شام کو افطاري نهين ڪي، روزه مسلسل ڪنٽينيو. اگلي رات آ گئي ڪڇ نهين کايا اگلا دن آ گيا نه سحري ڪي نه افطاري ڪي ايڪ روزي مين تين دن گذر گئي صحابه ڀي ديکا ڪرتي ٿي جيسي حضور اٺتي هين بيٺتي هين کاتي هين پيتي وو ڀي حضور ڪي سنتون پر عمل ڪرتي ٿي تو صحابه ني ڀي روزي رک ليي حضور ني افطاري نهين ڪي تو صحابه ني ڀي افطاري نهين ڪي حضور ني سحري نهين ڪي صحابه ني سحري نهين ڪي تين دن گذر گئي صحابه نحيف پڙ گئي ڪمزور هو گئي ان ڪي بدن ڪمزور پڙ گئي ميري آقا وهي هشاش و بشاش هين. صحابه ڪو پوڇا ڪه ڪيا هوا تم ڪمزور هو گئي هو عرض ڪي يا رسول الله آپ ني روزه رکا هم ني ڀي روزه رکا آپ ني افطاري نهين ڪي هم ني ڀي افطاري نهين ڪي تين دن هو چڪي هين ميري آقا ني فرمايا ايڪم مثلي تم مين ڪون هي ميري جيسا ميري مثل ڪون هي تم مين ابيت عند ربي وهو يطعمني ويسقين مين رات اپني رب ڪي پاس بسر ڪرتا هون وهي مجهي کلاتا ڀي هي پلاتا ڀي هي. مولوي صاحب آج اگر آپ فون کو ڇوڙ ديتي هو تو بڙا اڇا هوتا. آج کا دن بس ايڪ دو منٽ اور ڀي موبائل کو ڇوڙ لين آج دل کا رابطه گنبد خضرا سي جوڙ لين يه دنيا ڪي يارون سي رابطي هوتي رهتي هين رابطه ڪرنا هي تو گنبد خضرا ڪي مڪين سي رابطه جوڙ لو. سبحان الله ميري دوستو. جب آپ ڪي دل کا موبائل اس ڪي سگنل اس ڪي سگنل گنبد خضرا سي جڙ جائين تو تم يهان سي ڪهو گي الصلوة والسلام عليڪ يا رسول الله تو تمهاري آواز گنبد خضرا مين پهنچي گي. موبائل مين صرف يڪ طرفه آواز جاتي نهين ادھر سي آتي ڀي هي ادھر سي ڪوئي سلام ڪرتا هي تو ادھر سي سلام ڪا جواب ڀي ليڪن هماري يه قسمت هي ڪه هم ني ادھر رابطه جوڙا نهين. هماري رابطي ڪهين اور جڙي هوئي هين اس ليي وهان سي آواز سنائي نهين ديتي. جو مومن هين نا مومن عشق والي جب التحيات مين بيٺتي هين اور التحيات پڙهتي هين اس مين آتا هي السلام عليڪ. बोलो बोलो अस्सलाम अलैका अय्युहन नबी। ये या अय्युहा अये ये हुरूफ निदा हैं। जो सुन रहा हो, मौजूद हो, उसको अय्युहा कहते हैं। शेख मुहक्किक दहलवी रहमतुल्लाह अलैह, अब्दुल हक मुहद्दिस दहलवी फरमाते हैं कि जब ईमान वाला कहता है अस्सलाम अलैका अय्युहन नबी, तो उसको ये तसव्वर करनी चाहिए कि मेरी आवाज मेरा महबूब सुन रहा। फिर जब वो उस तसव्वुर में डूब जाता है तो उधर से आवाज आती है वालेकुम या उम्मती। सुभान अल्लाह। लेकिन शर्त यह है कि राबता जुड़े, और शर्त एक दूसरी भी है कि मोबाइल में बैलेंस भी होना चाहिए। जी, जब बैलेंस होता है ना, फिर यहां से बोलो तो इस्लामाबाद आवाज चली जाती है, बैलेंस हो तो यहां की आवाज कराची पहुंच जाती है। अगर ईमान का बैलेंस हो तो यहां कहोगे अल मदद या शेख अब्दुल कादिर जीलानी शय्यन लिल्लाह, तो तुम्हारी आवाज बगदाद में पहुंच जाती है। अगर ईमान का बैलेंस हो, यहां से कहते हो या अली, तो तुम्हारी आवाज शाह नजफ की दरबार में भी पहुंच जाती है। अगर ईमान का बैलेंस मौजूद हो तो तुम यहां से कहते हो अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह, तो तुम्हारी आवाज गुंबद खदरा तक पहुंच जाती है। फिर वहां से जवाब भी मिलता है वालेकुम सलाम। मोहतरम, तो मेरे आका को रब्बे ज़ुल जलाल ने ये नेमतें दे रखी हैं और अभी दे भी रहा है, अभी दे रहा है। वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला, महबूब पिछली घड़ी से तेरे लिए जो घड़ी गुजर गई उस घड़ी से आने वाली घड़ी ज्यादा बेहतर है। अब जो तुझे मकाम दिया है, दर्जा दिया है, शान दिया है, अब जो अगली घड़ी आएगी तो तेरे दर्जे को और बुलंद करूंगा। हर हर घड़ी में मेरे नबी की शान बुलंद हो रही है। जैसे जमाना गुजरता जा रहा है, तू मेरे नबी की इज्जत, अजमत, रिफत, शान, बुलंदी, मकाम, मौजज़ात बढ़ते जा रहे हैं, बढ़ते जा रहे हैं, बढ़ते जा रहे हैं। सुभान अल्लाह। कल लोग कहते थे मीलाद मनाना बिदत है, आज उलमाए देवबंद के बड़े बड़े अकाबिर का इश्तिहार मुझे किसी ने दिखाया, लिखा हुआ है ईद मीलादुन नबी। अकाबिर हैं, पाकिस्तान के बहुत बड़े नाम हैं उलमाए देवबंद के, उनके नाम लिखे हैं और ऊपर इश्तिहार पे लिखा है ईद मीलादुन नबी। अरे कल तक तो कहते थे ईद मनाना बिदत है, ईदें दो हैं। अभी ठहरो, अभी ठहरो, अभी तो जमाना तुम्हें सिखाएगा, अभी जमाना सिखाएगा, अभी जमाना तुम्हें दिखाएगा। मेरे नबी की इज्जत और अजमत बढ़ती जा रही है। तुम नामू से रिसालत के रखवालों को किन किन को गिरफ्तार करोगे? ये सारा मुल्क आशिके रसूल है, ये सारा मुल्क मेरे आका का मतवाला है। मेरे दोस्तों, तो मेरे रब ने फरमाया वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला, पहली घड़ी से पिछली घड़ी तेरे लिए और ज्यादा बेहतर है। हर हर घड़ी में तेरी शान को हम बढ़ा रहे हैं, तुझे दे रहे हैं मेरे महबूब, तुझे दे रहे हैं। अब आगे है वलसौफ युतीका, और अनकरीब तेरा रब तुझे देगा। अभी आगे आगे तुझे देगा। क्या देगा, कितना देगा? फतरदा, महबूब जिसमें तू राजी हो जाएगा। क्या देगा? जरा तवज्जो फरमाएं, मेरी तरफ ध्यान करें। मैं बताने लगा हूं कि हुजूर को क्या अभी मिलना है, अभी अल्लाह ताला क्या देगा। असा अन यबअसक रब्बुक मकामम महमूदा। यकीनन, यहां असाब माने यकीन है, क्योंकि अल्लाह ताला किसी और में उम्मीद तो नहीं रखते ना। असा यकीनन तेरा रब तुझे मकाम महमूद पे फायज करेगा। ये मकाम महमूद क्या होगा पता है? सुनन इब्न माजा में हदीस है, मुस्नद अहमद बिन हम्बल में हदीस है। मेरे आका फरमाते हैं जब कयामत का दिन होगा, अकून अना व उम्मती अला तल्लिन, मैं और मेरी उम्मत एक ऊंचे स्टेज पर होंगे। देखिए ना, आज आपने उलमा के लिए, सादात के लिए, मशाइख के लिए ये ऊपर स्टेज लगाया है, ताकि अवाम तो नीचे बैठी है, ये उलमा ऊपर बैठे ताकि सब इनकी अच्छी तरह जियारत कर सके। पता चलता है कि ये उलमा हैं, ये आम नहीं है। मेरे आका फरमाते हैं जब कयामत का दिन होगा तो मैं और मेरे गुलाम, उनके लिए अल्लाह ताला ऊंचा स्टेज बनाएगा। दुनिया वालों, मेरा नबी भी शान वाला तो उसके गुलाम भी। फिर उस दिन वयकसूनी रब्बी हुल्लतन खदरा, मेरा रब मुझे अपने दस्ते करम से सब्ज रंग की पोशाक पहनाएगा। इमाम कस्तलानी लिखते हैं कयामत के दिन हुजूर का मकाम, हुजूर की अहमियत और हैसियत ऐसे होगी जैसे बारात के अंदर दुल्हा होता है। पुट में घोट जी कपड़ा तो ॼाञी बि पाईंदा आहिनि, हार सिंगार ॼाञी बि कंदा आहिनि, पर घोट घोट हूंदो आहे। चओ घोट। क़यामत जे ॾिहाड़े सारी ख़ल्क ॼञ वांगुरु हूंदी, मदीने वारो साईं घोट वांगुरु हूंदो। पुट ॾिसो न, असांजे सिंध में रवाज आहे, बलोचिस्तान वारनि जी ख़ुदा ॼाणे कीअं उन्हनि जो तरीक़ो, पर सिंध में रवाज आहे त जॾहिं शादी थींदी आहे न त घोट खे कपिड़ा उनजो पीउ पाराईंदो, भाउ पाराईंदा, वेझा दोस्त पाराईंदा, हिकिड़ो अॻठ पियो विझंदो, हिकिड़ो कमीज़ ठाहे पियो पाराईंदो। आहे या न? भला पाण पाइण नथो ॼाणे छा? ॼाणे थो या नथो ॼाणे? भई सॼी ज़िंदगी पाण पातई न, भला अॼु पीउ छो थो पाराए, दोस्त छो था पाराइनि? त अॼु ख़बर पए त हे आम नाहे, हे घोट आहे, घोट। साईं फरमाइनि था जॾहिं क़यामत जो ॾिहाड़ो थींदो न, उन ॾिहाड़े यकसूनी रब्बी, मुंहिंजो रब पाण मूंखे पाराईंदो, साए रंग जी पोशाक, साए रंग जो जुब्बो मुंहिंजो रब मूंखे पाण पाराईंदो। पोइ अल्लाह जी कुर्सी लॻंदी, कुर्सी जंहिं ते रब जी ज़ात जा जलवा हूंदा। उन कुर्सी जे साॼे पासे ॾो हिकिड़ो उचो मकाम हूंदो। साईं फरमाइनि था उन मकाम ते सिर्फ़ हिकिड़ी शख़्सियत बीह सघंदी, बसि। सम्झो था? हाणे हीअ कुर्सी आहे न, हिन में मां हिकिड़ो मस मापियो आहियां। हाणे जे मौलवी साहिबु चवे, काज़ी साहिबु चवे भई मां बि वेहां गॾिजी, वेही सघंदो? भई कुर्सी हिकिड़े जे लाइ ठही आहे, हिन में ॿियो केरु वेही? जेको मकाम महमूद हूंदो न, उहा जाइ अहिड़ी आहे जंहिं ते ॿियो केरु बीह न सघंदो, सिर्फ़ हिकु ज़ात। قرآن فرمائي ٿو، حبيب! اهو مقام محمود توکي عطا ڪندس. ڪنهن کي ملندو؟ جيڏي مهل سهڻا حبيب ان مقام تي ايندا نه ته پوري حشر وارن جون نظرون مصطفيٰ جي چهري ۾ هونديون. پوء ڪا به زبان نه بچندي پر هر زبان تي مديني واري سائين جي تعريف هوندي. مصطفيٰ جي واکاڻ هوندي. ڪوئي ڪهي گا ڪه هاء هاء ميري يار ڪا مکڙا تو ڪيسا حسين هي. ڪوئي ڪهي گا حضور ڪي آنکين تو ڪتني حسين هين. ڪوئي ڪهي گا حضور ڪي رخسار ڪتني پياري هي. ڪوئي ڪهي گا حضور ڪي زلفين ڪتني حسين هين. هر زبان پي ميري نبي ڪي تعريف هوگي. هر زبان پي. آج ديکهين نا جيسي سب عاشقان رسول خوش هو رهي هين سبحان الله ڪهه رهي هين هاٿ کڙي هو جاتي هين جب حضور ڪي بات هو رهي هي تو عاشق خوش هو رهي هين بلڪل يهي منظر هوگا روز محشر روز محشر ڪوئي زبان خالي نهين هوگي هر زبان پي ميري نبي ڪي تعريف هوگي حب والو يه حساب ڪتاب ڪا دن هي يا ميلاد ڪا جلسه هو رها هي ذرا تصور ڪري يه محشر ڪا ميدان هي ليڪن هر زبان حضور ڪي تعريف ڪر رهي هي ڦر قبلت علي من قبلت و ردت علي من ردت ڪجھ لوگ هونگي جن ڪي تعريف ڪو الله قبول ڪري گا اور ڪن ڪي تعريف ڪو واپس لوٽا ديا جائي گا وہ ڪون يه فرق ڪيون هوگا جو دنيا ۾ حضور ڪي تعريف ڪرتي هين تعريف سن ڪي خوش هوتي هين وہ جب روز محشر تعريف ڪرين گي نا ان ڪي تعريف قبول ڪر the جائي گي ڪي يه عاشق لوگ هين يه دنيا ۾ ڀي مانتي ٿي جو يهان نهين ڪرتي يهان حضور ڪي تعريف ڪرتي ان ڪي زبان ۾ ڇالي پڙ جاتي هين حضور ڪي تعريف ڪرنا ان ڪو مشڪل لگتا هي ليڪن واحد القهار ڪا ڊنڊا هوگا ڊنڊا سنڌيء ۾ چوان الله جو موچڙو هوندو موچڙو جڏهن رب جو ڏنڊو ڏسندا نه پوء هر ڪو تعريف ڪندو فردت علي من ردت پوء ڦر ان ڪي تعريف لوٽا the جائي گي رب فرمائي گا هان آج تو ني ميري جباريت اور قهاريت ديک ڪي ڦر ميري نبي ڪي تعريف ڪرتا هي تعريف تو ان ڪي قبول ڪرون گا جو دنيا ۾ ميري نبي ڪي تعريف ڪرتي ٿي. اس ليي اعليٰ حضرت ني فرمايا آج لي ان ڪي پناه آج لي ان ڪي پناه آج مدد مانگ ان سي ڪل نه مانين گي قيامت ڪو اگر مان گيا ڦر تو ماني گا نه قيامت ۾ هر ڪوئي ماني گا ڪه واه نبي تيرا شان ڪيسا هي تيرا مقام ڪتنا اعليٰ هي تيرا چهرا ڪتنا حسين هي تيرا قد ڪتنا حسين هي ڦر تو هر ڪوئي تعريف ڪري گا ليڪن وو تعريف قبول نهين هوگي. آج تعريف ڪر، آج دل لگا ميري نبي سي، آج غلامي ڪر ميري نبي ڪي، آج حضور ڪي آمد ڪي جشن منا، ميلاد ڪر، خوشي منا ڪي ميرا نبي آيا هي. آپ خوشي مناتي نهين مناتي؟ مناتي نهين منت؟ مرحبا مرحبا دلربا دلربا مرحبا مرحبا واهه تنهنجو اچڻ بت ڀورا ٿيڻ. واهه تنهنجو اچڻ بت ڀورا. تنهنجا معجزا مرحبا مر. آج ڪوئي زبان خاموش نه رهي ساري جهوم جهوم ڪي مرحبا بولو آج فرشتي لک رهي هين آج ثناگرون مين تمهارا نام لکا جا رها هي ڪل قيامت مين تمهاري تعريف قبول ڪر the جائي گي مرحبا مرحبا. هيء هلي وئي خبر اڄ مڪي جي شهر. نور چمڪيا چٽا ڏيهه ساري ڏٺا مرحبا مرحبا دلربا دلربا مرحبا مرحبا. دلربا دلربا واهه تنهنجو اچڻ بت ڀورا ٿيڻ هي تنهنجا معجزا مرحبا مرحبا دلربا دلربا. حورون آيون هلي آمنه سان ملي. سبحان الله. حورون آيون هلي آمنه سان ملي. تن تي سهرا پڙهيا ڪوٽ ڪسريٰ ڪريا مرحبا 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 دلربا دلربا. سڀي the منائو حضور آ گئي هين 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 اري اٺو غم ڪي مارو چلو بي سهارو خبر يي سنائو حضور آ گئي بولو حضور آ گئي حضور آ گئي حضور آ گئي. سماع هي ثناء حبيب خدا ڪا يه ميلاد هي سرور انبياء. سبحان الله. سماع هي ثناء حبيب خدا ڪا يه ميلاد هي سرور انبياء ڪا نبي ڪي گدائو. نبي ڪي گدائو. سب اڪ دوسري ڪو گلي سي لگائو حضور آ گئي. حضور آ گئي حضور آ گئي حضور آ گئي حضور آ گئي. انوکا نرالا وو ذيشان آيا. وو ساري رسولون ڪا سلطان آيا اري ڪج ڪلاهو اري بادشاهو نگاهين جهڪائو. حضور آ گئي. بولو حضور آ گئي. حضور آ گئي. حضور آ گئي. هوائون ۾ جذبات هين مرحبا ڪي. فضائون ۾ نغمات صلي عليٰ ڪي. درودون ڪي گجري سلامون ڪي تحفي درودون ڪي گجري سلامون ڪي تحفي غلامون سجائو حضور آ گئي. غلامون سجائو حضور آ گئي. بولو حضور آ گئي. हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं, हुजूर आ गए हैं, हुजूर आ गए। हुआ 400 रहमतों का बसेरा, उजाला उजाला सवेरा सवेरा। हलीमा को पहुंची खबर आमिना की, मेरे घर में आओ। हुजूर आ गए, मेरे घर में आओ, हुजूर आ गए। वलसौफ युतीक रब्बुक फतरदा। हबीब, तेरा रब अभी तो तुझे देगा, ये तो दे चुका हूं ना, अभी दूंगा, और इतना दूंगा कि यार तू राजी हो जाएगा। हमारा काम है तुझे राजी करना। सुभान अल्लाह। वो रब है, ये उसका रसूल है, वो खालिक है, ये मखलूक है, वो अल्लाह है, ये उसका बंदा है, लेकिन बंदगी के उस मकाम पर है कि जिसकी रजा अल्लाह खुद चाहता है। वो मालिक होकर नबी की रजा चाहे और हम गुलाम होकर हुजूर की रजा चाहें या ना चाहें। हब वाले, मुझे दिल से पूछकर जवाब दो, वो रब होकर कहता है कि मेरे महबूब ऐसा करूं कि तू राजी हो जाए, और हम गुलाम होकर क्या करें कि हुजूर राजी हो या नाराज हो। बोलो क्या चाहते हो? नबी को राजी करना चाहते हो या नाराज? हाथ खड़ा करके बताओ, हुजूर को राजी करना चाहते हो या नाराज? राजी करना चाहते हो? राजी करना चाहते हो? अगर राजी करना चाहते हो तो मेरे नबी के गुलाम बन जाओ, फर्मा बरदार बन जाओ, उनकी सुन्नतों पर अमल करने वाले बन जाओ। मेरे आका फरमाते हैं, नमाज पढ़ो, पढ़ोगे? ईमान वाले हाथ खड़े करें, नमाज पढ़ोगे? मेरे आका फरमाते हैं, अगर मालदार हो तो ज़कातें दिया करो, तो ज़कात दोगे? वला तकरबु ज़िना, ज़िना के करीब मत फटको, इन्नहु कान फाहिशतम व सा सबीला, ज़िना बुरा फेल है, बुरी राह है, तुम ज़िना से बचो, बदकिरदारी से बचो। अगर तुम आशिकाने मुस्तफा हो तो वादा करो बुराई से बचेंगे। मेरे आका फरमाते, मूछें कटवाओ, दाढ़ी रखाओ, खालिफुल मजूस, मजूसियों की मुखालफत करो। अरे मजूसी मूछें बड़ी रखते हैं, दाढ़ी मुंडाते हैं, अगर तुम मुहम्मदी हो तो मूछें कटाओ, दाढ़ी रखाओ। अब बोलो हब के लोगों, हुजूर का तरीका चाहिए या मजूसियों वाला तरीका चाहिए? किस तरीके पे चलोगे? हुजूर के तरीके पे चलना है तो दाढ़ी रखो, मूछें कटाओ, हुजूर पे दुरूद ओ सलाम पढ़ो, हुजूर का फरमान मिलता जाए अमल करते जाओ। जो फरमान महबूब का मिलेगा उस पर अमल करेंगे। कौन करेंगे? नबी के फरमान पर अमल करोगे? अगर मेरे आका के फरमान पे अमल कर दिया ना, तो खुदा की कसम दुनिया भी तुम्हारी, आखिरत भी तुम्हारी। हाँ, अब जब रब्बे ज़ुल जलाल ने फरमाया वला सौफ युतीक रब्बुक फतरदा, मेरे महबूब तुझे इतना दूंगा कि तू राजी हो जाएगा। तो सहाबा ने पूछा कि या रसूल अल्लाह, अल्लाह ने तो ऐलान कर दिया कि वो तुझे राजी करेगा, अब आप बताएं कि आप अपने रब से कब राजी होंगे? तो मेरे आका ने फरमाया कि जब तक अपने गुलामों को, अपने फर्मा बरदारों को छुड़ा के जन्नत में न ले जाऊं, तब तक अपने रब से राजी नहीं हूं। अपने गुलामों की शफात करूंगा, लेकिन कुछ लोग होंगे जो हुजूर की शफात से महरूम रहेंगे। वो कौन बदबख्त होंगे? मेरे आका फरमाते हैं, मन दैया सुन्नती हुर्रिम अलैहि शफाती, जिसने जानबूझकर मेरी सुन्नतों को जाया कर दिया, मेरे तरीके को छोड़ दिया, मेरे फरमान को पीठ के पीछे फेंक दिया, मेरे हुक्म सुनकर उस पर अमल नहीं किया, उस पर मेरी शफात हराम हो गई। अगर हुजूर की शफात चाहते हो तो हुजूर के फर्मा बरदार हो जाओ। नमाज पढ़ो, अल्लाह का जिक्र करो, कुरान की तिलावत करो, मस्जिद को आबाद करो, अपने उलमा के साथ मोहब्बत रखो, उलमा की महाफिल में बैठो, चोरी न करो, जिना न करो, शराब मत पियो, सूद न लो। मेरे दोस्तों, हराम कामों से बचो, हलाल कामों में अपने आप को मसरूफ रखो, नेकी और अच्छाई वाली राह इख्तियार करो, तो हुजूर भी राजी हो जाएंगे और अल्लाह भी राजी। फिर तुम्हारी दुनिया भी आबाद, फिर तुम्हारी आखिरत भी आबाद हो जाएगी। वमा अलैना इल्लल बला। एक दफा सूरह फातिहा पढ़े। मरहूम मोहम्मद मूसा रूंजा, उनके रूह को इसाले सवाब करने के लिए उनके साहबजादे गुलाम हैदर रूंजा की तरफ से एक मरतबा सूरह फातिहा की तिलावत करो। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला हबीबिना मुहम्मद वअला आलिहि व सहबिहि अजमाइन। अल्लाहुम्मा या रब्बि बिल मुस्तफ़ा बल्लिग मक़ासिदना वग़फ़िर लना मा मज़ा या वासिअल करमी। या अल्लाह हिन सारी जमात ते राज़ी थी, सभिनी जे दिलनि जो मुरादूं पूरियूं फरमा। असांखे मदीने वारे साईं जे दर जी ग़ुलामी नसीब कर, हुज़ूर जे इश्क में जियार, हुज़ूर जे मोहब्बत में मौत नसीब कर। करीम रब, असां जे ॻाल्हियूं ॿुधियूंसीं उन्हनि ते अमल जी तौफ़ीक नसीब कर। मदीने वारे साईं जी सची सिक सीननि में नसीब फरमा। या अल्लाह, कर्ज़ वारनि जा कर्ज़ लाह, बीमारनि खे शिफ़ा ए कामिला नसीब कर, मरीज़नि खे शिफ़ा नसीब कर, मुश्किल ज़दनि जूं मुश्किलातूं आसान कर। या अल्लाह, असां सभिनी खे मदीना मुनव्वरा जी हाज़िरी नसीब कर, इश्क ऐं अदब सां हबीबनि जे दर जी हाज़िरी नसीब कर। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम व बारिक अला नबिय्यिना मुहम्मद व अला आलिहि व सहबिहि अजमईन बिरहमतिक।